تربت میں نیشنل پارٹی ملک آباد یونٹ کے سینئر کارکن اورنگزیب فقیر ساجدی نے اپنی رہائش گاہ کے گارڈن میں یونٹ کے کارکنوں کے اعزاز میں افطار پارٹی کا اہتمام کیا۔ تقریب میں نیشنل پارٹی کی مرکزی کمیٹی کے اراکین سابق سینیٹر کہدہ اکرم دشتی اور واجہ ابوالحسن بلوچ نے خطاب کیا۔ اس موقع پر مرکزی کمیٹی کے رکن محمد جان دشتی، ضلع جنرل سیکرٹری سرتاج گچکی، تحصیل صدر طارق بابل، نائب صدر طارق علی اور میونسپل کارپوریشن تربت کے ڈپٹی میئر نثار احمد نے بھی شرکت کی۔ یونٹ کے کارکن اورنگزیب شکیل نے پارٹی کے رہنماؤں اور کارکنوں کا شکریہ ادا کیا۔ کہدہ اکرم دشتی نے بلوچستان کی موجودہ صورتحال پر تقریر کرتے ہوئے بتایا کہ ادا نوں چونکہ ہمے پاکستان ءِ تاریخ ءَ نوں طاقت ءِ زبان ءَ گپ جنگ لوٹی نا، نوں ظاہر یک طاقتے پیدا بوتا مئے بلوچ قوم ءِ توکا، ہمے قسم ءِ طاقت۔ نوں ظاہر ہے آیا ہما پچ ءَ ہما جاگہ بوتا، نوں آ گپ رپے کہ امید بوتا، آ گپ ءِ امید کہ استیں ختم کتگ۔ بلے پدا ہم سیاست توکا گوشاں اور نیگوسیشن کہ استیں الٹیمیٹلی مسائلانی حل ہمائیں۔ ہر دو دیم اچے ریئلائز بکناں، منی نزیکا ہر دو طاقت کہ ریئلائز بکناں تو دنیا توکا اشی چیزے اشی یک گامے دیما، یک گامے پشتا روگ کپی۔ نہ قوم ختم بی، نہ ما اے ریاست ہم ما گوشیں کہ چو نزور ایں، آ ایشی ءَ بچا مارا اے ہم منگ کپی تو۔ بلے گپ اش انت کہ نوں مردم اے گپ ءَ گوشی کہ اے بغیر چہ سیٹلمنٹ یا ما گوشیں، پرچا چہ کدین ءَ اے مشکل و تکلیفانی توکا مجموعی صورت ءَ مخلوق گوزی۔ مئے درست نوں متاثر ایں، چکاں متاثر ایں، و پیریاں متاثر ایں، ورنا متاثر ایں، درستاں چہ شت متاثر و سیاست ایں کہ سیاست درمیان ختم بوتا۔ ہما سیاستی روابط کہ گوشے، ہما روابط و کنٹیکٹ و تنظیم کاری واسطہ مشکل ہر دکان پیدا کتا۔ مئے پیم پارٹی کہ آ بلیو کن جمہوریت ءَ، او آ جمہوریت ءِ واسطہ آئی چیزی تقاضا کہ آئی واسطہ گپ کنگے، آئی واسطہ دورہ کنگے، آئی واسطہ رابطہ کنگے، آئی واسطہ تنظیم کاری کنگے، و اے گپ پدا شی کہ بلو وتی مشکلان ہم گوشگے حق دیگ بی کہ مئے سرا چونیں تکلیف و پریشانی گوزگا ایں۔ ایشی ءَ اگر کسے گپا کہ جاں، ایشی ءَ چے نہ کہ تو آئی ءَ بغیر بند بکن۔ من گوشگ شیں کہ ہما کہ حق کہ آئین توکا نبشتہ کتا من وت داتا کہ تحریر و تقریر ءِ آزادی، تنظیم کاری ءِ آزادی، و آئی ءَ کہ استیں آ حق ءَ را پچ گرگ مہ بی۔ و علم دیگ، تعلیم دیگی چکا را 1 سال بگر 18 سال ءَ، چہ انگریزی گوشاں کمپلسری آئین توکا داتا کہ آ ڈنا مہ بی۔ مرچی چچو 3 کروڑ پاکستان چک ڈنا، بلوچستان بارے چچو لکھ تعلیم ءَ، ہمے ڈولا صحت ءِ سہولت نے، ہمے ڈولا امن ءِ حالت خراب ایں۔ پر اے صورتحال ءَ کہ ما گوزگا ایں، مئے شمئے بہشت قوم دعا ہمے بہ بی کہ اے حالتاں چہ زوت چہ زوت یک راہے، راہ کشگی ریاست ءَ۔ ریاست ءِ مستریں ریسپانسبلٹی ریاست ءِ گی۔ گپ کشی پدا گپ ہمودا کہ اے حالت پیداک چون بوتن، کیا کتن؟ گڑا ہمائی کہ پیداک کتگاں، گڑا ہما بعدیں مسئلہ یا سرتاج ہما ایشی ءَ حل ءِ راہ ءَ بکشی۔ و بغیر چہ امن ءَ پاکستان ءَ ترقی بوت نہ۔ بچار نوں 20 سال گوست، سی پیک و پورٹ ءَ، آئی ءَ را سی پیک و پورٹ ءَ نہ پاکستان ءَ چیزے داتا، نہ چین ءَ داتا۔ 20 سال و گوست۔ دگہ ہمے ڈولا گوزی۔ تو اے ہما چیش انت، اے بے سودیں یا چہ جنگ مسلط انت۔